والصلاة والسلام وعلى آله وصحبه أجمعين. كبرات تخطاتلتي تلفزيون سلام كم يكأنيهم نايلومو مدبنا حق إدليا أبتحت الزبل أرأستي بزعبة النبي محمد صلى الله عليه وسلم ممساء مالتيو أب بحدش كيدان ويكأبولي كيدان مصحف قدس بحافشة انتي تتغيس اللون زبل زحلف جيزون كاب جمرنا مالتيو إن شاء الله لو معتون كتصلينا من البات أبزي نايلو معتي بزعبة إلياس الإله هنزاربينا إلياس مصحف قدس فلت زهوني أو قرآنون فلت زهونة مالتي سلازي نسو يوحنسن زبلو استزاربو ويكاناتو نعو عمل كيتون إلياس عمل كيتو يوحنس استزاربو هنرينا سلازي أبزناي أنا زقبرو زلوه مالتي زي ناي النبي محمد صلى الله عليه وسلم أم مصحف قدس من البات عمق بزبالة استتصحف نعو عمل كيتو مالت النبي محمد صلى الله عليه وسلم سموم تراح ديك ولا كالون بتبو ناي بوتا كونتاتهم تي ناي كوينات زنوبورو قداي نعو عمل كيتو أم مصحف قدس تتصحف نقرات بريه الله مالتي سلازي نزو كله زبره نقرات حنت بحنتي مرأي وأدلاي سلازخونه إينا نريو زلنا من البات كالوت كريستيانون نزت كاتاتولو زلهم مصحف كله صاب قرنهم غيركم كتريئون نتوم تمريسكم كأنتم أغششتك تحاتون تصبو إيو مالتي سلازي نحنا ناي من نتصار هايمانوتاو من نتصار نقبرو لدى أمبر حدا قبل على حدا نزخنا نقر على ما يكونن مالتي وين خال هايمانوت من نشاو نقر يكونن جن اتي من نتصراو هايمانوت بزخونه استمهراو بزخونه نقر اتي مصحف مفلاط مالتي مخنياتو بزحات يلون النبي محمد زبل الرأي سلازلو نزي ملكتنا دما بفلاين ابنت حجي ماتيوس 20 حلنا 40 سلسن سلازي دما اتا منقس املاح كاباخاتكم كتوسديا فريان زفري حزبي كتوهابيا ابلكم الله يلو زتقصو يسوس بعلو تزاريبو تبايل تتقص مالتي سلازي تا منقس املاح كاب دق اسرائيل كتوسد نحكوينا نمن يا كتوهاب سلازي ابز داغم 32 20 حلن ونكم وموسيه نتوم دق اسرائيل انتايلوم نيرو نساتهم املاح بزيكونه اقلوني بخونتنتهم اخريوني يلو املاح سكم زيلو تزاريبكم يلو تناي مጨረሻ نعوم زهابو مزداغم ناي مጨረሻ انديو بالاختي زم حلال فلوم مالتي سلازي املاح انتي يبلالو يلوم نساتهم مالت دق اسرائيل املاح بزيكونه اقلوني من املاح قديفهم نخالقكم لو سلاز جمرو مالتيهم بخونتنتهم اخريوني كنت خونو مالتي زوم كلهم نبيات نعاءتهم وركم الرحو نصبو من قد نخوني له زلا اخلهم نساتهم جن بتي كنت نتهم لابنت حاله سب ገንዘብ ሂብካዮ 100,000 ሂብካዮ ሞነዝ 100,000 ኣብጽቦ ኣውዕሎ ከም ዝግበር ኢልካ ሂብካዮ ስኒ
انت رأى نزي زوصدو ገንዘብ አባላሽውን አጥፋ ቢልዎ በሙሉ እዚ ኮንቶ ሰብ ማለት እዩ ስለዚ እዚ ኮንትነቶም ከአሳቶም እዚ ዝአክል ካብ መምርሒ ካብ ፈጣሪ መጽዎም ነቢያት ሊኢኹሎም ቶም ዝበዝሑ ነቢያት ካብ ደቂ እስራኤል መጽዮም ንዓኣቶም ናብ ቁኑዕ መንገዲ ንኽመርሑ ነዚ ከይተጠቐሙሉ ሳቶም ኣብ ጣዖት ኣማልኽቲ እንድሕር ኣትዮም ኣብ ጣዖት ምምላኽ እንድሕር ኣትዮም ንሓወልቲ ምምላኽ እንድሕር ኣትዮም ንስእሊ ምምላኽ እንድሕር ኣትዮም ኮንትዮም ማለት እዚኦም ስለዚ እዚ ዝተግባር እዚ ንኣምላኽ እንታ ገይርዎ ኣኹርይዎ ብኾንትነቶም ኣኹርይን ይኽእል ኣኹርዮሞ ስለዚ እንታይ ክገብሮም እዩ እንድሕር ፈጣሪ ተቆጢዕልካ እንድሕር ኮርይልካ ፈጣሪ ኣኺልካ ማለት እዩ እንታይ ይገብሮም ስለዚ እንታይ ይብላሉ ሕጂ ብኾንትነቶም ኣኹርዩኒ ኣነ ኸኣ ኢሉ ህዝቢ ብዘይኮነ ከቕንኦም ብዓሻ ህዝቢ ክኾርዮም ኢሉ ስለዚ ሎሚ እንድሕር ሪኢኹም ኣይሁዳውያን መብዛሕትኦም ንሕና ፈላጣት ኢና ንሕና ከምዚ በፂሕና ቴክኖሎጂ ገለ ኢሎም ዝዛረብሉ ምናልባት ነቲ ዓረብ ህዝቢ ሕጂ እንድሕር ሪኢኹሞ ቴክኖሎጂ በፅሑ ከምዚ ይኮኑ ኢሎም ከብሎ ከናሽዎም ትሪኢኹም ከም ዓሻ ህዝቢ ሓሲቦሞ ማለት እዩ ስለዚ እቲ ቁኑዕ መንገዲ ግን ንመን ሂብዎ ኣሎ ፈጣሪ ንዓእቶም ሂብዎም ኣሎ ንዕኡ ዝፈልጡሉ ማለት እዮም ሕጂ ኣብቲ ናይ ዓለማዊ ጉዳይ ምናልባት ዕሽነት ክመስሎም ይኽእል እዩ ከምኦም ተደይኮንካ ማለት እዩ ሓደ ሰብ ፕሮፌሰር ተደይኮይኑ እቲ ፕሮፌሰር ነቲ ኣማኒ ብሓቂ ፈጣሪ ዝፈልጥ ሰብ ንዕኡ በቲ ፍልጠቱ ከናሽዎ ወይ ከዓ ከም ዓሻ ክሪኦ ይኽእል እዩ ነገር ግን እቲ ፕሮፌሰር እዚ ፍልጠት እዚ ተዋሂብዎ ዘሎ ንኣምላኹ ከይፈለጠ ካብዚ ዓለም እንድሕር ወፂኡ ግን ሓደ ኮንቱ ዝኾነ ሰብ ማለት እዩ እቲ ናቱ ፕሮፌሰርነት ኣይጠቕሞን እቲ ግን ዘይተመሃረ እንከሎ ነገር ግን በቲ ናይ ፈጣሪ መንገዲ ሓልዩ ስለ ዝኸደ ብኡ ኣሚኑ ስለ ዝኸደ ናብ ገነት ክኣቱ ይኽእል ማለት እዩ ስለዚ በዚ ዓይነት እዚ ኣነ ከዓ ህዝቢ ብዘይኮነ ኣኹሮይ ህዝቢ ዘይኮነ ከቕንኦም ይብል ስለዚ ቀናተኛ እዩ ፈጣሪ ስለዚ ህዝቢ ብዘይኮነ ከዓ ከቕንኦም እዩ እዞም ህዝቢ ዘይኮነ ዝብሎም ዘሎ ቅድሚ እስልምና ቅድሚ ነቢ መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምምፅኦም ዓረብ ብጣዕሚ ህዝቢ ይኮኑ ነይሮም ክትብሎም ትኽእል ኣይፍለጡን እዮም ነይሮም ብጣዕሚ ኣብ ሓደ ንጓል ኣንስተይቲ ስኒ ምስ ተወለደት ዝቐብርዋ ዝነበሩ ማለት እዩ ጓል ኣይደልዩን ነይሮም ንኽወልዱ ከምዚ ዓይነት ባህሊ ወሪሶም ዝኸዱ ዝነበሩ ሰባት ማለት እዮም ስለዚ እቶም ድሓር ዝመስሎሙ ግን ነዚ ብምሉኡ ኣብ ሓደ ጸልማት ዝነበሩ ምዃኖም ተረዲእዎም ናብ ቁኑዕ መንገዲ ምስ ተመለሱ ብጣዕሚ እቲ ዝነበሩ ብታሪክ ክነግርዎ ከሎ ኣበይ ናይ ጸልማት ኢና ነርና እዮም ዝብሉ እዚ ዓሻ ህዝቢ ዝነበረ እዚ ብኡ ገይሩ ግን ኣኹርይዎም ንመን ኣኹርዮም ንደቂ እስራኤል ንምንታይ ኣኹርይዎም ምክንያቱ እቲ መንግስቲ ኣምላኽ ካብኦም ወሲዱ ንኻልኦት ህዝቢ ስለ ዝሃቦ ንመን ይሂብዎ ንዓረብ ጥራሕ ይሂብዎ ንኻልእ ክህቦ ንኻልእ ኣይሃቦን ካልእ ዝመፅእ ኣነ ነቢ ኢሉ ብዛዕባ ሙሴ ብዛዕባ ኣብርሃም ብዛዕባ እቶም ዝነበሩ ነቢያት ዝዛረብ ሰብ ኣሎ ድዩ ብዛዕባ የሱስ እንታይ ከም ዝነበረ ዝዛረበ ሰብ ኣሎ ነቢ ኢሉ መፅዩ የለን ስለዚ ኢሳያስ እውን ከምኡ 21:13 ጾር ብዛዕባ ዓረብ ኢሉ ገሊፅዎ ኣሎ ናይ ብሓቂ ጾር እዚ ኣዕራብ ማለት እዮም ተሰኪሞሞ ነዚ ጾር እዚ ካብ ምድሪ ዓረብ ናብ ግራናዳ ኣብፂሖሞ ናብ ካልእ ናብ በዓል ቻይና ናብ ኩሉ ዓለም ኣብፂሖሞ ማለት እዚ ጾር እዚ ተሰኪሞም እዮም እዚ ጾር እዚ እቲ ተዋሂብዎም ዘሎ ናይ መንግስቲ ኣምላኽ ዝኾነ ሃይማኖት እዩ እምነት እዩ ንሱ እዩ ከዓ እቲ ኢስላም ዝብል ማለት እዩ ስለዚ ናይ ሎሚ ምናልባት ኸቲልና ንሪኦ ነቢ መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሓደ ካብቲ ተገሊፆምሉ ዘለዉ ቦታ ኣብ ምንታይ እንድሕር ኢልና ዮሃንስ ተዛረቦ ማለት እዩ ዮሃንስ እንታይ ይብል መጀመርያ ኤልያስ ንርኣይ ኤልያስ መን እዩ እዚ ኤልያስ እዚ ኣብ ቁርኣን ኣብ ምዕራፍ 37 ካብ 123 ክሳብ 126 ወኢነ ኤልያስ ለሚን አልሙርሰሊን ኤልያስ ካብቶም ዝተላእኹ ነቢያት እዩ ካብቶም ዝተላእኹ ሙርሰሊን እዩ ልኡኻት ካብኣቶም ሓደ እዩ ኢዝ ቃለ ሊቀውሚሂ ኣላ ተተቁን ነቶም ናቱ ህዝቢ ከንታይ ኢልዎም ኣላ ተተቁን ንኣምላኽኩም ኣይትፈርሑን ንፈጣሪኹም ኣይትፈርሑን ንኣላህ ኣይትፈርሑን ኢሉ ነቶም ህዝቦም ክዛረቦም ከሎ ከምዚ ኢልዎም ኣላ ተተቁን ኣይትፈርሑን ኣተድዑነ ባዕለን ሕጂ በዓል ዝበሃል ወይ በዓል ዝበሃል ወይ ባዕላ ይብልዎ
حدا انت اشمو طاقوتات نيرو اب حجي فلسطين زلو مالتي قدم ስለዚህ الله سبحانه وتعالى قديفهم نمنتاي كبلو جميل نزي بعل زبحال نعو كملخو جميرهم حدا طاقوت بعل زبحال نيرو ስለዚህ أتدعون بعلا نعو تصلوا تقبروا نعو تملخو نزي بعل زبحال وتذرون أحسن الخالقين نتي فطركم قويتا نعو قديفكم نتي زبلت فطاري قديفكم سي نزي فطر زيك الحانت نقر نعو بعل زبحال وي بعلا زبحال نعو تملخو لكم إلوم أبجيز إلياس يزحجي سلازي انتي إلوم الله ربكم ورب آبائكم الأولين الله يو أما قويتاهم كمون نايتم زحالفو أبوتاتكم قويتاون نسيو الله يو سلازي نعو أملخو إيلو ندك إسرائيل كزاربهم كلهم رئي مالتي حجي إذا ما إلياس انتي كبر أمز يبزين دحريلنا مغنياتو أيهوداويان إلياس يصبيو نيرميم أب ملكياس مجرشة أبتي ملكياس مجرشة حال خبتي تتقسم عليتيو انتي بل ملكياس 4:5 إلياس كمت مخانو استقلت أوليو إنه تعبين التفرحن معالتي إكزابير كيمتت نبي إلياس كلكم يلوم سلذي نبي إلياس كلهم من دحر كوينو إلياس بحال كمتزي مالتي حراي إلياس بحال حجي كمتزيو إلهم من صبيلو مالتهم أيهوداويان ناي إلياس قداي أيهوداويان إن دات تصبيو وخلو إلياس كم دي متزي مسفولتو أتي حدث أقامهم مالتي كم دي متزي يفولتو مالتهم زحالة جزي انتاي يقول نيرو مسيب زناي فيديو كجلس كله السبكت ناي بيت مالتي انتاي يقول نيرو كم يجرم يوم أسلامتي ن يسوع هيتسقلن زبلو بعلهم توم يهوداويان وكو بعلاتهم توم زسوقلو نحنا سقيلنا يبينا ندابولو قرآنون بعلو زمسكر لهم نتوم يهوداويان سقيلنا يبو مبالهم وقولهم إنا قتلنا المسيح بمبالو مالتي المسيح سي قتيلنا يو سقيلنا يو بمبالوم سي رقيمنا يو ميلو أب قرآن تزاربو سلزي بزي كوان دا مسكره اتوم يهوداويان قتيلنا يو المسيح ندابولوس كم يقركم يوم صوم أي تقتلن تبلو مالتي يبل اتزقرم قن ناي حجي نمن أخذيلو مرتعناتو حجي انتاي مالتي ناي أيهوداويان زبولو نعو كم عبي مرتعو كيرو خوزو يفتن مالتي أيهوداويان ناتهم ندحر تسوم زبولو مسارات غير كان دحر دا زخون النقرات أبو ساني كتبت حكي إلكا انت أخذ تخون كابت من قدي ناي فتاري يوصحكا مالتي مخنياتو نساتهم نزبزح جيزي بحاسوت يوم الزارو بنيرم كمي ندحري لنا نائبنا تحجي إلياس كمت إيلوم تبي والله إلياس كمت إيلوم تبي والله سلازي يوحنس متيو حجي يوحنس كتم كله مسمعو يوحنس معاسي متيو أب يسوع زنبرولي بشد شاور حيمكو كلتي لا يشد شاور حفل اللي يزلهم بري حدا يتعشمهم كلتي سي كم مناتو نبولهم عليتي ويكاني بعبايم قال متاس حدا يوم سلازي زم كلتا سبعة زيهم يوحنسن يسوسن أب حدا جيز زنبرو سلازو خونو أيهود حجي نايمين يمسمي عمزلو نا يوحنس درو جميرو أقدمو ناتو دك مزاور تغيرو تسبك اني يخيد نيرو نبي يوحنس مالتي كابتي زنبرو حما تغبارات كلاقه قيسي ناو خيدمو نسخه انت يغبرم نيرو يحصبهم مالتي ويكا يطمقم حجسيم طمقت زبلو اسو كن يحصبهم نيرو اب حدا بحري ناي اردن قال يأتوم أو تحسبهم وصو إذا تمكتي لهم يحجي حيزهم وزرلوا مالتي مع إنه حجي سبقة يبهل ومن أحسن من الله سبقة يبل الله سبحانه وتعالى كابتنا الله زبل استتأمي أنا تتأمي أنا الكاريك ونسني كابنا الله نلعلي مت ما أنت يالله يبل نا الله هيمانت كأون العلس أنت يالله مت ما أنت يقدر كابتنا الله هيمانت نلعل أنت يقدر له يبل الله سبحانه وتعالى حجي اتمت ما قلنا ساتهم نابكال وسيدهم مع انه حادث بحجي ندحر مسلمو ان بسلمنا ندحر اتيو يحصب محصابو نمنتايو نسلات
نتي سجدان زلو يدالو مالتي تحصب تبلو تحصيبو صريو زلو نغرات الراغيفو كم بحلش تاشمون ازيتي حجي بز طمقت عينت يلوم مالتي مساتم بري اب سونكم يزغبر نيرو سبات نابو مصيوم اب حدا هيمانتيوم كو زلو ما حدش هيمانت اينبرم ولا نسون حدش هيمانت حيزي مصن انتي لا بتناي موسى زخوز نبريم كلهم ነገር ግን اب حاتيات طليقوم ينبرمو كناسو حيلوم ناو مصو مالتيوم كابتناتهم حاتيات كناغو فيلم ناو نحنا خمس خوينا مسبولو يحصبهم مالتيو مخنياتو نتي قدم حجي تقبرو نوركم نعو قديفكم حجي نابقون عمان قدي نعو مصيلو يحصبهم الراقفوتي مسؤوم دولو اوساخ مالتي مسؤوم دولو رسح زقبرو نعو تعشمو قبرو مالتي حجي تحصيبهم كابزي اكيزه سني لك انت كوينو مالو مالتي نابقون عمان قد مصيو مالو مالتي حجي كتمو مس سمعو ايهوداويان اب معراف حدي كاب 19 كساب 27 ون الله تدا اب مصحف قدس مالتيهم ايهود نسخا منيخا يلوم كحتو كاب يرسالم كهانات لواويان مثل اقولو مسكر يوحنس ازيو سلازي يوحنس كيطمقالو مسمعو سم امو كيلو حتوتيلوم توم كهانات ناي يرسالم زنبورو توم فلاطات مالتيهم لواويان ليخمرو مالتيهم مين يسب زيس كنغورونا يسوس ديو مخناتو يسوس بحال صبي لو الياس ديو الياس يلوم كا صبي لو يتنبي ديو يتنبي يلوم كا صبي لو حجي على قدمنا بتنبي قدم خدنا مالتي ناي الياس ندينا حجي نري زلنا نمنتاي الياس ابستطيسو مخناتو ميلكياس غليصو له ميلكياس 4 5 فتارسني ناي مچرشا زمن كساب ممصو الياس كل كلهم مخانو حجي الياس معاس يمطيو الياس كم زمصه نتوم دق اسرائيل ون تزاريبوم كنريو صنيحنا ولا بناي قرانون كنريو صنيحنا نمنتاي نتي ناي بعل اتدعون بعلا وتذرون احسن الخالقين نا الله قديفكم نتنعخاتكم زفتره فتاري قديفكم نتي زبلص فتاري قديفكم سي نزي بعلن حيسكمو ويكا نزي طاوت بعلن زبحال نعو تملو كلهم غدوفو يلو تزاربو مالتي سلازي مصيلو مالتي الياسي مصيو كيدولو مالتي ترديكم كيدولو مالتي حجي سلامتاي لا صبي ولو ابزي حجي تاي نري سلامتاي صبي دول ايهوداويان سي انت دا الياس مصيو كيدو خوين وسني كمي غرم حجي صبي ولو الياس دي خايلو ميحتو ولو ني يوحنس مالتيم مالت ايفولطون ديم زي الياسي كيدو تزاريبوم كل نجر غيرو استمهيرو بيلو كم زخده سايفلطون ديم حجي بنا يهود اندحركت كيت كونكا مالتي نا يهود سي اتتحسس بنا يهود مالتي حجي نزخمي كمي يرمو ملسوتهم كريستيان حجي عنا انت يقولنا نمنتاي سي توما يهوداويان نحنا قتيلنا ينا نحنا بعلنا خمس غيرنا ينا يسوس اندابولو سايقتلكم انتو بلوم نساتهم كون اندامسكورو تم قتلتي يبلو اللونا اتم قتلتكو بعلاتهم اندامسكورو ولا قرانكم كوم اندابلن كله سني كم يغيرو تمليسو خاني اي قتلو انتو بلو اي حجي تحطو منا يهوداين لا تخيد لها اوكي الله كو انت يزبل دلو وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم اي قتلوه اي سقلوه اندحر القران اي قتلوه اي سقلوه يلو نيسوس مالتي اي تقتل ولا يسقلوه اب مسقل مالتي اي سقلوه اندحر يلو سني نساتهم زبولو دا مين حجناي من هاتسمعنا ايهوداويان ولا سناي الله مجمرا هاي فطاري هاتسمع حادي كلا اي نجر نزي حجي نحنا بعلنا زقتلنا يندينا ندحر زبلو الله خوينهم و انت ايت مرتعوم كمصي مالتي الله زغبرو نغرات الله نسوم نمن يقتلهم من البات ايفلطو نخونو حجي ايتي نعوم فطاري ابز غداي زي نعو ادحينو يسوس ادحينو نتسم سقيلنا يرخيمنا يزبلو زلو سب اب حنقولهم اتي دلو سب نعو يمسقيلهم نيسوس غنا يرخبون ازي زمص دلو غيزي بتخكل ابناي بيتروس غليصولو ابناي بيتروس مصحف مالتيو مصحف ناي بيتروس يسوس كم دي تسقله نسو غن بمعدو خوينو نتتسقله يري كم زنبرو كم زنبره كمو ناي برناباس الله مسو كلتي انا تحيزنا زوم كلتي مسو زنبرو برناباسن بيتروسن مس يسوس زنبرو
بل بطرس أبتي جزتي منفس يوريدو ملاخ يمصيو تريو لها السيكونن اتي ابطقو زلو جن اب حدا ام ريخا الله بحدا ام زحق زلو نسو يتي يسوس اتي تسقل جن السيكونن تشنكرو هماني بالبعلو اتي شنكرو اب ايدو مسمار زقتولو نسو جن كالي يو إلو بطرس تزاربو منفس بعلو مصيو مالتي ወይ ከዓ መልአኽ መጽ ተዛረቦ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣሎ ማለት ሕጂ ኣብ ናይ መን መጽሓፍ ቅዱስ እንድሕሪልና ግን ኣብቲ ናይ ጴጥሮስ ሕጂ ሳቶም እቲ ናይ ጴጥሮስ ኣይተቐበልዎን ከምኡ ስለ ዝበለ ነኑ ኣይንቕበለን እንታይ ደኣ ክቐተል ኣለዎ ናይ ግድን ኢሎም ማለት እዩ ሕጂ ናይ ባርናባስ እውን ከምኡ ይሁዳ ኢሉ ይሁዳ ከም ተቐተለ ኣምላኽ በቲ ናቱ መልክዕ ከም ዝሃቦ ኣብዚ ገሊጹሎ ማለት ይሁዳ ሓደ ካብቶም ንየሱስ ከቕትሎ ኢሉ ዝመፀ ነገር ግን ፈጣሪ ናይ የሱስ መልክዕ ሂቡ ንዑ ክቕተል ዝገበረ ንየሱስ ግን ዘድሓኖ ምዃኑን ባርናባስ ገሊጹሎ ባርናባስ መን ይንሕሪልኩም ከዓ ባርናባስ እቲ ቀንዲ ጸሓፊ ዝነበረ ናይ የሱስ ንበዓል ጳውሎስን ብሰንኪ ጳውሎስ ሕጂ ኣይፈትዎን እዮም ነይሮም ኩሎም እቶም ሐዋርያት ኣይፈትዎን ነይሮም ካብኡ ይርሕቁ ኣልግሰልና ዝሰብ እዚ እዮም ዝብሉ ነይሮም ምክንያቱ ሓድሽ ትምህርቲ ሓድሽ ነገር እዩ ሒዙ ዝመጽእ ዘሎ ንሕና ንፈልጦ ሓድሽ ነገራት የሱስ ኣይምሃረና ወላ ናይ ኣብቲ ናይ ተኣሽሙ ዘይምሃር ናይ ሙሴ ዘየለ አንጻርቲ መጽሐፍቲ ስለ ዛረብ ዝነበረ ኣይፈትዎን እዮም ነይሮም እቶም ሐዋርያት ማለት እዮም ስለዚ ሕጂ ብሰንኪ ናይ ባርናባስ በጃኹም ደሓኒሉ ንዓኣቶም ኣረዲኡ ገለቢሉ ብሰንኪኡ ከቕርብዎ ክኢሎም ማለት እዩ ሕጂ ባርናባስ ሰምዕዎ ስለ ዝነበሩ ሓደ ካብቶም ዓበይቲ ጸሓፍቲ ናይ ኢየሱስ ነይሩ ሽሙ ከማን እዩ ዝበሃል ድሓር ግን ክልቲኦም ከደናገርዎም ስለ ዘዳናገርዎም ንዕኡ ባርናባስ ኢሎሞ ማለት እዮም ኦኬ ሕጂ ኣብዚ ናይ ኤልያስ ክንመጽእ ከለና ኣይሁዳውያን ስለምንታይ ኤልያስ መጽኡ እንከሎ ስኒ ከይዱ እንከሎ ስለምንታይ ሕጂ ጽበይዎ ኣለዉ ሪኢኻ ናይ ኣይሁዳውያን ኩሉ ግዜ ጸገም እዩ ምክንያቱ ሕጂ ብዚ እንታይ ተደናጊርዎም ደኣኒ ኤልያስ ከይዱ ኣይለለይዎን ኢሉ ናይ ምልላይ ጸገም ኣለዎም ማለት እዩ ኣብ ማቴዎስ 16:11 እንታይ ይብል ኢየሱስ ብዛዕባ ኤልያስ ክዛረብ እንከሎ ብሓቂ ቅድም ኤልያስ ይመጽእ ንኹሉ ድማ የቕንዕ ኣነ ግና እብለኩም ኣለኹ ኤልያስ ቅድሚ ሕጂ መጺኡ ከም ዝደለዩ ገበርዎ እምበር ኣይለለይዎን መን እዮም ዘየለለይዎ ኣይሁዳውያን ኣይለለይዎን ንምንታይ ዘየለለይዎ ሕጂ ኤልያስ ንምንታይ ኣይለለይዎን ንሱ ምዃኑ ይፈለጡን ንሱ ንዕኡ ከም ዝቐተሉ ይፈለጡን ማለት እዩ ልክዕ ከም ናይ የሱስ እዩ ንየሱስ ከማን ኣይለለይዎን ንሱ ምዃኑ ሕጂ እውን ኣይፈለጡን ኣለዉ ንሱ ተሰቒሉ ብሉ ኣለዉ ኢየሱስ ንሕና ኢና ቀቲልና ይብሉ ኣለዉ ኖ ኣይተቐተለን ነቢ መሓመድ መጺኦም ከዓ እንታይ ይብሉ ኣለዉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁርኣን መሰረት ማለት እዩ ኣላህ በቲ ዝበሎም ንየሱስ ኣይቀተልዎን ኣይለለይዎን እምበር ኣይቀተልዎን ይብሉ ኣለዉ ማለት እዩ ንየሱስ እኳ ኣይቀተልዎን ሳቶም ቀቲልና ይብሉ ኣለዉ ሰቒልና ይብሉ ኣለዉ ነገር ግን ንዑ ይኮነን ቀቲሎም ካልእ ተመሳሲልዎ ካልእ ሓደ ከለለይዎ ዘይከኣሉ ማለት እዮም ንሳቶም ከለለይዎ ዘይከኣሉ ንዓቶም ፈተነ ዝገበረሎም ፈጣሪ ማለት እዮም ንዑ ሰቒሎም ነቲ ይሁዳ ዝበሃል ፕሮባብሊቲ ንዑ 90 ዳርጋ ንሱ እዩ ዝበሃል ማለት እዩ በቲ ናይ ጴጥሮስ መሰረት ወይ ናይ ባርናባስ መሰረት ማለት እዩ ሕጂ እንታይ ጸገም ኣለዎ ማለት እዩ ኣይሁዳውያን ናይ ምልላይ ጸገም ኣለዎ መጺኡ እንከሎ ኤልያስ ቅድሚ ምስኦም ተዘራሪቡ ኢየሱስ እውን ባዕሉ እንዳመስከረ እንከሎ ኣብ መጽሓፍቲ ኣብዚ ናይ ማቴዎስ 16:11 ክሳብ 13 ዘሎ ባዕሉ እውን ኢየሱስ እንዳመስከረ እንከሎ ኤልያስ መጺኡ ከይዱ ሳቶም እዮም ዘይለለይዎ ኣይለለይዎ ነበር ከም ድሌቶም ገበርዎ ኢሎም መጺኡ ከም ዝደለዩ ገበርዎ እምበር ኣይለለይዎን ንምንታይ ከም ዝደለዩ ገበርዎ ዝብል ኢሳያስ ምዃኑ ኣይፈልጡን ማለት እዩ ኤልያስ ምዃኑ ኣይፈልጥዎን እዮም ኣይለለይዎን ኢሉ ሕጂ ጸገም ኣለዎ ማለት እዩ ናይ ምልላይ እዚስ መን እዩ እዚ ናይ ምባል ጸገም ኣለዎ ኤልያስ ዝኣክል ሓደ ዓብዪ ኣብ ሚልክያስ ዝተጠቐሰ እሞኻ ክነግሮም ኢሉ ባዕሉ ሙሴ ዝነገሮም እዚ ዓብዪ ክመጻኩም ሓደ ከም ዝኣምሰለ ኤልያስ ኢሉ ብሽሙ ተጠቐሰ ስኒ ምልላይ ስኢኖሞ ማለት እዩ ስለዚ ክቡራት ተኸታተልቲ ቴሌቪዥን ሰላም ድሕሪ ዛ መሰጋገሪት ክምለሰኩም እዮም ሳይጽንሑ بارك الله فيكم
ዝተባረኸ ወርሒ ረመዳን ኣብ ሰላም መርበብ ሓበሬታ ንገበርቲ ሰናይ ትካላት ብነፃ ምልክታታት ክገብሩን ናይ ግላዋይ ንግዲ ትካላትን ኩባንያታትን 50 ከሚእቲ ብምጉዳል ፍርያቶም ንህዝቢ ከፋልጡ ዕድል ይህብ። ሕጂ ኣቐዲምኩም ቦታ ሓዙ። السلام عليكم ورحمة الله وبركاته. كبرات تخطاتلتي تلفزيون سلام تمليسكم الله. سلازي أمنتين عزلنا أبتي أيهوداويان زي من اليوم نقرات هاي اليوم مالتي من البعض زي كابت حالي نعاتهم لبهم حماء سلازنبري انبيز باللبس لازنبري نعاتهم فتنا ونقير لهم كهون خيلي فتاري حجي لك عكوم إيه تقات إيما مالتي ناي إلياسن ناي يسوسن قد داي بزعبا أيهوداويان أيلاليو من خلتيهم مالتي سلازي يسوس جن أبزن تاي بلا له أبي له إلياس أني متيس كيلو نساتهم جن نتاي جرمه متيو كم زدليو جبر وامبر أيلاليون إلو مالتي سلازي ناي إلياس أبزي نريهم علىنا مالتي بار أيهوداويان حجي تيسوم حتوتاتناتهم تاينيرون يوحنس نرأيو أيهود سي انتاي لهم أو 10 مالتي ويكا يوحنس حادي 10 كساب 20 شوعة زولي يو انتاي لهم أيهودا انتاي لهم نسخة منيخة يلوم كحتو كاب يروساليم كهانات لويان مثل أخلو مسكر يوحنس زيو نسون حجين تايلو حتيتومو نسخة منيخة يلوم بحد صير مالتي نسون أنس كرسوس يكون كون إلو تأمن برأي كحالا نسخة منيخة يلوم كلو زي مسبولو مالتي مسكر يوحنس زي مستبهله حجي نسخة منيخة خبلو تسلست حتات كحطوا يمتنيهم نسون أنس كروسوس هيكون كون يلو تأمن برأي كحالا تأمن برأي كحالا نسون أنس كروسوس هيكون كون سلازي بزعبا يسوس زي مخانو يقلص الله مالتي أنا يسوس هيكون كون يلوم حاله حراي شعو نساتهم من رأي خايلهم نتوم زلاأخونا ملاش من انتي كنهبهم سي بزعبا رأسخا انتاي تبيل بلوه بزعبا نبسو سلازن سنتايلو نسخا أنس كمتي نبي إسياس مقد اكزابيهر أقنعو زبلو أبرخا زؤوج دمسي إيه بلوم اتوم لؤخات كاب فريساويان نبرو اتوم لؤخات كاب فريساويان منيرهم يبل زلاوين يلوم عنتوي كهانات يلوم أب عسران حمشتن تايبل نساتهم كا مباركسي لومو مبارسي كريستوس حاده ويكا إلياس كلته وي اتنبي كاب زيكون كاس نمنتاي دا تطمق اللخا يلوم حاتتو ثلاث حتتات حيتم مالتي سخاسني كريستوس هيكون كا إلياس هيكون كا معناته إلياس كمص يلوم صبي ولو ساتهم كم زمصكو ايفولطون يم إلياس جن مصيس كيدوس دليتهم غيرهم نعو قتيلهم عبيلهم كيدو إلياس يلن ازي حجي يفولطون يم مالتي ساتهم على حجي نمنتا عينتهم كالوت حجي زحتو حتو نا بزغ تردوهم تقولوا من يم يهوداويان ني إلياس دليتهم غيرهم في ابون كله ايفولطون يم كان كمص يلوم صبي ولو لك كمتي ناي سيدنا عيسى مالتي وكا يسوس مصيو خيدو عريقو أيهوداويان جن ستيل حجي أي مسألة لو يمتأمنوا يتصبيوا خالو كم زعين السبات يوم مالتي جن مسئلو هو مسئلو خيدو نحنا نأمن مسئلو كم زعارقنا أمن يسوس مسئلو توليدو بتأمر توليدو كم مريم توليدو بمنفس تولده مالتي ويكا بناي الله منفس كابز مسئ كنت بالقال استفتره لكا كم تنا أدام كوني لو فتره نعوخ أكوني لو فتيرو كاب سبيتي سبعي ترخيبو مالتي سلازي بداي أبو فتارخ فتر زخيل قويتاي بداي أدون كفتر خيلي بداي أدن أبونون كفتر خيلي أدامون الله مثال مالتي بداي حدا نقر تفتر أدي ولا أبو يبلو أب ما حد أنا عابية ولا أب تعشمي عابية مالتي سلازي فتاري زدلي نقر كجبر زخيلي بزي أبون بزي أدن كاب حامد فتيرو بل كاب سبت راح كاب سب قال زي كونه سلي كاب نقر ويكاب ماتر ماين حمدن شقا كابز تفتيرو أدام مالتي
ኢየሱስ ግዳ ኣብ ማሕፀን ነዊሕ ዝገበረ 9 ዓመት ገይሩ ገለ ዝወፀ ሰብ ማለት እዩ ንሱ ግን ፈፂሙ ካብዚ ነገራት ዘይብሉ ማለት እዩ ሙኻ ዓብያ او كله هند ገለ ኮይኑ ዝመፀ ሰብ ከምዚ ንእሽተይ ኮይኑ ዝዓብየ ነገር እውን ኣይኮነን ሄዋን እውን ካብ ፀጋማይ ጎኑ ካብ መሰንገለ ፀጋማይ ጎኑ ዝተፈጠረት ሄዋን ሓዋ ንብላ ሓዋ ሄዋን ካብ ህይወት ዘሎ ስለተፈጠረት ተባሂሉ ሕራይ እንሳኸኒ ኣላት ታዲያ ይብላን መን ኣዲያ ንዓ ይብላን ወላ ንሱኮ ኣቦ እንተበልና ካብ ኣይ ተፈጢሩ ግን ካብ ሰብኣይ ወፅያ ማለት እዩ ካብ ሰብኣይ ሰበይቲ ተረኺባ ካብ ዘይነበረ መፅዩ ኣዳም ካብ ሰብኣይ ሰበይቲ ተረኺባ ካብ ሰበይቲ ከዓ ሰብኣይ ተረኺቡ ኢየሱስ ማለት እዩ እዚ ኩሉ ሕጂ ተኣምራት ናይ ፈጣሪ እምበር ካብ ኩሎም ከምዚ ስለ ዝኾኑ ፈጣሪ ይኸብሎም ዝኽእል ነገራት ኣይኮነን እቲ መስርሕ ማለት እዩ እዚ ከምዚ ስለ ዝኾነ ኣቦን ኣደን ስለ ዘይብሉ ፈጣሪ እዩ ክትብሎ ይትኽእልና ኣምላኽ ክትብሎ ይትኽእልና ፍጡር እዩ ካብ ሓመድ ተፈጢሩ ንህዋን እውን ከምኡ ኣደ ስለ ዘይብላ ካብ ዓፅሚ ከም ከምዚኣ ተፈጢራ ኣምላኽ እያ እዚኣ ክትብላ እውን ኣይትኽእልን ኢኻ ንየሱስ እውን ከምኡ ማለት እዩ ካብ ሰብኣይ ዘይብሉ ጠኒሳ ተረኸበት ሰብ ብመንፈስ ኩን ብዝበልያ ተፈጢሩ ማለት እዩ ኩን እንታይ እታ ኩን ኣብ ማሕፀን ናይ ማርያም ኢየሱስ ዝበሃል ንኽፍጠር ትእዛዝ ናይ ፈጣሪ ኩን ዝብል መፅኡ ኮይኑ ብኩን ተፈጠሩ እዩ ኩሉ ብኩን ተፈጢሩ ብዓለም ዘሎ ኩን ፈየኩን ስለዚህ ሕጂ ብኸምዚ እዩ ተረኺቡ ማለት እዩ እንደገና ኣብዚ ሕጂ ታይ ንብል ናይ ክንምለስ ከለና ናብ ኤልያስ ናብ ዮሐንስ ዮሐንስ ሰለስተ ነገር ሓቲቶሞ ስለዚህ ይፈልጡ ወይ ምሳቶም ንክርስቶስ ዲኻይሎም ይጽበይዎ ስለ ዝነበሩ ኤልያስ ዲኻይሎም ይጽበይዎ ነይሮም እቲ ነቢ ካብ ዘይኮንካስ ንምንታይ ደኣ ተጥምቕ ኣለኻ ወይ ኢሎም መሽዑ እቲ ነቢ ካብ ዘይኮንካ እቲ ነቢ መን እዩ ዘሎ ሕጂቲ ቀንዲ ገሊኦም እንታይ ክንብሎም መን ገሊኦም መሳኪን ኣሎ ገሊኦም ዘይፈልጡ ኣባ ሙሩኦም ተኣሽሙ ዝኾነ ከምዚ ኩሉ ነገር ተንቲኖም ክፈልጥዎ ዘይክእሉ ማለት እዩ ኣብዚ ሰለስተ ሕቶ እዩ ዘሎ ክርስቶስ ዲኻ ክብልዎ ከሎ ክርስቶስ ዲኻ ማለት ኤልያስ ዲኻ ማለት ኣይኮነን ወይ እቲ ነቢ ዲኻ ማለት ኣይኮነን ክርስቶስ ዲኻ እንድሕር ኢልካ ኖ ኣይኮንኩን ይብሎም ኣሎ ኤልያስ ዲኻ ኣይኮንኩን እቲ ነቢ ዲኻ ኣይኮንኩን ሕጂ እቲ ነቢ መን እዩ ናበይ ዝኸይድ ኣብ ኩሉ መጽሓፍቲ እንድሕር ኢኹሞ እዚ ነቢ ዝብል ናብ ዘዳግም 18 ትኸይድ ማለት እዩ ሙሴ ካብ ኣሕዋትካ ነቢ ከተንሰኣልካ ኢልዎ ዝነበረ ናብኡ ዝኸይድ መብዛሕትኡ ግዜ ኣብቲ መወክስ እንድሕር ኢኹሞ ናብኡ ገጾም እዮም ዝኸዱ ሕጂ እቲ ነቢ ዲኻ እዩ ዝብል ስለዚ ንምንታይ ረኣ ተጥምቕ ኣለኻ ይብልዎ እዚኦም ካብዞም ሰለስቲኦም ሰባት እንድሕር ዘይኮንካስኒ ንምንታይ ረኣ ተጥምቕ ኣለኻ ኢሎም ይሓትዎ ማለት እዩ ዮሐንስ ድማ ኣነ ብማይ ኣጥምቕ ኣለኹ ግናኸ ንስኻትኩም ዘይትፈልጥዎ ኣብ ማእከልኩም ደው ኢሉ ኣሎ ኣብ ማእከልኩም ዘይትፈልጡ መን ሕጂ ደው ኢሉ ዘሎ ምስኦም ብዛዕባ መን ዛረባ ኣሎ ሕጂ ብዛዕባ ኢየሱስ ዛረባ ኣሎ ማለት እዩ ኣብ ማእከልኩም ግን ሓደ ኣሎ ኣብዚ ምሳና ኣሎ ግን ሓደ ካብዞም ሰለስቲኦም ማለት እዩ ካብዞም ሰለስቲኦም ትጠቕስዎም ዘለኹም ሓደ ግን መፅኡ ኣሎ ምሳና ኣሎ ኣብዚ ይብሎም ሕራይ ካልእከ እቲ ቅድመይ ዝነበረ ድሕረይ ዝመጽእ ካብል ሕጂ ድሕረይ ዝመጽእ ኣሎ ድሕረይ ዝመጽእ ካኢልዎ ሓደ ምክንያቱ ከመለሳ ኢላ ድሓን ድሕረይ ዝመጽእ ንሱ እዩ ኣነ ሰራሕ ማለት ኣሳኡኑ ንምፍታሕ እኳ ዘይበቅዕ እየ ኢሉ መሊሱ ማለት ኣነ ስኒ ነቲ ናቱ ሳእኒ ናይ መፍትሒ ሳእኒ ወይ ከዓ መእሰሪ ሳእኒ ክንብሎ ንዕኡ እኳ ዘይበቅዕ ይብሎም መን እዚ እቲ ድሕረይ ዝመጽእ ድሕሪኻ ዝመጽእ ደኣ መን እዩ ዮሐንስ ድሕሪኡ ዝመጽእ ኣሎ ኣይመጸን ከሎ ሕጂ እቲ ድሕረይ ዝመጽእ እንድሕር ኢልካ የለን ማለት እዩ ንሓደ ዘየለ ብድሕሪኡ ዝመጽእ ይዛረብ ዘሎ ናይ ኢየሱስ ሞ ተዛሪቡሉ እንድዩ ብዛዕባ ኢየሱስ ተዛሪቡ እዩ ዮሐንስ ብዛዕባ ኢየሱስ እንታይ ኢሉ ግናኸ ንስኻትኩም ዘይትፈልጡ ኣብ ማእከልኩም ኣሎ ኦኬ እዚ ሕጂ ኣብ ማእከሎም እዩ ዘሎ ምስኦም እዩ ዘሎ ዮሐንስ እንታይ ይዛረብ ዘሎ ሓደ ምሳና ኣሎ ይብሎም ኣሎ ማለት እዩ ካብዞም ሰለስተ ብዛዕባ ኤልያስ ተወዲ እዩ ምክንያቱ ኤልያስ ዮሐንስ እውን ይፈልጥ እዩ
ኤልያስ መጽኡ ቅድሚ ሕጂ ከይዱ ከም ዝኾነ ይፈልጥ እዩ ምክንያቱ ኣብ ማቴዎስ ባዕሉ ገሊጽዎ ኣሎ ኢየሱስን ባዕሉ ገሊጽዎ ኣሎ ማለት እዩ ኤልያስ መጽኡስ ከም ዝኸደ ስለዚህ ሕጂ ናይ ኤልያስ አልጊስና ያለና ማለት እዩ ኤልያስ መጽኡ ከይዱ እዩ ንሳቶም ግን ኣይለለይዎን ሕራይ ናይ ክርስቶስ ሕጂ ንብል ክርስቶስ ግን ወይ ከዓ ኢየሱስ ምስኣቶም እዩ ዘሎ እሱ ኻኢሎም ግናኸን ንስኻትኩም ዘይትፈልጡ ኣብ ማእከልኩም ደው ኢሉ ኣሎ ሕራይ እዚ ደው ኢሉ ዘሎ ምስ ሓደ ኸዓ ኣብ ማእከሎም ኣሎ ኢየሱስ እዩ ጽቡቕ ካልእ ከኒ እቲ ነቢ ኸደኣ እቲ ነቢ ከኒ እሱ ኸዓ እንታይ ይብሎም ኣሎ ብድሕረይ ዝመጽእ ንሱ እዩ ኣነ ሰራሕ ኣሳኑ እኳ ሰራሕ ኣሳኡኑ ወይ ከዓ ሳእኒ ንምፍታሕ እኳ ዘይበቅዐ ስለዚ ኣብዚ ሕጂ እንታይ ዘረሞም ኣሎ ዮሃንስ ናይ ብድሕሪ ሕጂ ዝመጽእ ከዓ ካልእ ሓደ ነቢ ናይቲ ነቢ ዝብል ይዛረቦም ኣሎ ማለት እዩ ኣብዚ ናይ ሰለስተ ነገር በኸም ዝገሊጹሎም ናይ ኢየሱስ ግን ብድሕረይ ዝመጽእ ክብሎ ይክእልን እዩ ኢየሱስ ምክንያቱ ምስኡ እዩ ዘሎ ምስኡ እንከሎ ስኒ ብድሕረይ ዝመጽእ ክብሎ ይክእልን እዩ ምስኡ እዩ ዘሎ ምስኡ ከም ዘሎ ኸኣኒ ኣብ 26 ገሊጽዎ ኣሎ ገና ንስኻትኩም ዘይትፈልጡ ኣብ ማእከልኩም ደው ኢሉ ኣሎ ኢሎም ስለዚ እቲ ብድሕረይ ዝመጽእ ዝብሎ ዘሎ ግን ንኣብነት ሕጂ ኣብ ካልእ ቦታ ሕጂ እንድሕር ኢና ብድሕረይ ዝመጽእ ዝብል ጉዳይ ክንሪኦ ከለና ኢየሱስ ባዕሉ እቲ ብድሕረይ ዝመጽእ ማለት ኣነ ከይከትኩ ከለኹ ስኒ እቲ ብድሕሪኡ ዝመጽእ ተባሂሉ መንፈስ ገሊጽዎ ዘሎ ብድሕረይ ዝመጽእ ዝብል ሕጂ ብድሕረይ ዝመጽእ ክብል ከሎ እንታይ ማለት እዩ ንሱ ኣነ ከይከትኩስ ንሱ ይመጽእኒ ኢልዎ ኣነ ከይከትኩ ንሱ ኣይመጽእን እዩ ስለዚ ብድሕረይ ዝመጽእ ኣሎ እንድሕር ኢልካ ሓደ ነቢ ንሱ ምስ ሞተ ካልእ ዝትስእ ነቢ ኣሎ ማለት እዩ ነገር ግን ኢየሱስ ግን ምስኡ ስለ ዝነበረ ብድሕረይ ዝመጽእ ይኽብሎ ኣይክእልን እዩ ምክንያቱ ኦልሬዲ ምስኡ ኣሎ ግና ንስኻትኩም ዘይትፈልጡ ኣብ ማእከልኩም ደው ኢሉ ኣሎ ኸኢሉ ብዛዕባ ኢየሱስ ተዛሪቡ ማለት እዩ ብዛዕባ ናይ ኤልያስ ከኣኒ ኢየሱስ በዓሉ ተዛሪቡሉ ኤልያስ ቀደም ከም ዝነበረ ከም ዝኸደን ንሳቶም ስኢሎም እዮም ሕጂ ሃልወስ ኣባሃለ እዚ ናይ ሕማም ሓንጎል ሒዝዎም እዮም ኤልያስ ኢሎም ጽበዮ ዘሎ እምበር ከምዚ ሕጂ ኢየሱስ ኢሎም ጽበዮ ዘለዉ እምበር ንሱ መጺኡ ምስኣቶም ተዘራሪቡ ኣስተምሂሩ ከይዱ ማለት እዩ ኤልያስ ግን እቲ ነቢ ግን ብድሕረይ ዝመጽእ ኢሉ ዮሃንስ ኣብ ዝኽጠቕሶ ንሪኦ ማለት እዩ ስለዚ ሕጂ ዮሃንስ ሰለስቲኦም እዚኦም ይጠቒስዎ ብትንተና እንድሕር ሪኢኹሞ ማለት እዩ እዘን ጥቕስታት እዚአን ንዕላማ ናይ ትምህርቲ ዮናስ ኣተወኪረን ዝዛረባ እየን ምክንያቱ ተቐዳማይ ንእስራኤል ኣብ ቁፅሪ 3 ማለት እዩ ኣብ ቁፅሪ 23 ንደቂ እስራኤል እንታይ ኢልዎም ዘሎ ንሱ ካብቶም ሓደ ሰብ ካብቶም ሓደ ናይ ቁኑዕ መንገዲ ዘቕንዕን ብዛዕባ በረኻ ዝኡውጅን ኢሉ ወይ ከዓ ደቂ እስራኤላውያን ብቁኑዕ መንገዲ ንክኸዱ ከምቲ ናይ ነቢያት ካልኦት ኤልያስ ይኹኑ ወይ ከዓ ኢሳያስ ይኹኑ ከምኣቶም ቁኑዕ መንገዲ ተኺሎም ንክኸዱ ዝዝረብ ዝተዛረቡ ጥቕሲ እዩ ናይ መጀመርያ ኣካል ማለት እዩ እቲ ካልኣይ ከኣኒ ዕላማ ከዓ ደቂ እስራኤል ብዛዕባ ናይ ምምጻእ ዓቢ ነቢ ዝተዛረበሎም ማለት እዩ ዓቢ ነቢ ናይ ምምጻእ ዝተዛረበሎም እዮም ንሱ ከኣኒ ኣብ 27 ዝረኣናያ ማለት እዩ ብድሕረይ ከም ዝመጽእ ኢሉ ተዛረቦ ብጀካ ነቢ መሓመድ ክኸውን ኣይክእልን እዩ ንኢየሱስ እንድሕር ኢልና ኢየሱስ ሞ ብድሕሪኡ መዓስ ነይሩ ሕስዑ ምስኡ እንዲ ነይሩ ምስኡ እኳ እዩ ነይሩ ምስኡ ከም ዝነበረ ከዓ ኣቐዲሙ ምሳኹም ኣሎ ኣብ መንጎኹም ኣሎ ኢሉ እውን ነጊርዎም ማለት እዩ ስለዚ እዚ እንደገና ከዓ እንድሕር ርኢናዮ ናይ ሳእኒ የተለበጠ ጫማ ዝበሃል ወይ ከዓ ሳእኒ መእሰሪ ከምዚ ናይ ሰንደል ዓይነት ማለት እዩ ሳእኒ መእሰሪ ዘለዎ ብቆርበት ዝስራሕ ከምኡ ክበቃ ኣይክእልን ይኽብል ከሎ ከዓ ኢየሱስ ኣይነበሮን ሳእኒ ነበሮን ኢየሱስ ከምዚ ዓይነት ሳእንታት ኣይነበሮን ብድሕር ርኢናዮ ግን ከምዚ ዓይነት ሳእኒ ዝነበሮም ነቢ መሓመድ ጥራሕ እዮም ካልእ ክህሉ ኣይክእልን ማለት እዩ ናይ ክልተ ስለዚ ኣገደስቲ ነገራት እዚአን ክንሪአን ንኽእል ማለት እዩ እዚ ኣገዳሲ ነገር እዚ ንሱ ከዓ ንኣብነት ሕጂ እቲ ሚልክያስ 3 ካብ 1 ክሳብ 4 እንድሕር ርኢና እንሆ ኣነ ልኡኸይ ልእኽ ኣለኹ ንሱ ቀቅድመይ መገዲ ክጸርግ እዩ ቀቅድመይ መገዲ ክጸርግ እዩ ብኡ ከዓ እቲ እትደልይዎ ጎይታ ናብ መቕደሱ ክመጽእ እዩ እቲ እትናፍቕዎ መልኣኽ ቃል ኪዳን እንሆ ይመጽእ ኣሎ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ይልዎ ግናኸ ንሱ ከም ናይ ኮላዒ ሓውን ከም ናይ ሓጻቢ ሳሙናን እዩ እሞ ነታ መዓልቲ ምምጽኡ መን ይጽመማ ንሱ ክግለጽ ከሎስ መን ይቀውም ንሱ ከዓ ነቲ ብሩር ክኹልዖን ከጽርን
كقمطن إيو ندق لوين كصريوم كم ورقن برورن كأ كخلو عمي نساتهم من إغزابير مسواتي بصدقي كسوؤو إيوم إذا خا تي سالساي مالت استزاربوا له مصيو بدحري مصيو زبلو زلو تعبي نبي كم زو مخانو يقلص مالتي كلهم دق إسرائيل ناي بحق اللي حد سعيبومو نفتاري كجزؤو مخانو يقلص مالتي كجزؤو انت لا سعيبومو مالتي انت لا زي سعبو ግን كجزؤو يكونن مالتي معناته ابكال اوتاون تزاربو بوتاتات አሎ ስለዚህ ንኣብነት ሕጂ እንታይ ይብል ኣብ ምዕራፍ اوكي ኣብ ምዕራፍ 4 ወይ ከም ኣብ ዘዳግም 33 ክልተን ድሕሪኢና እንታይ ይብል ማለት ኣብ መካ ዝመጽ ምዃኑ እዩ ዝገልጽ ንመንግስቲ እስራኤል ብህይወት ኣይጽንሑ ድሕሪ ሙሴ ሶሪ እንታይ ይብል ኣብ 33 በለ ድማ እግዚአብሔር ካብ ሲና መጸ ካብ ሲዕር ድማ ተላዓለሎም ካብ ከረም ጳራን አንጸባረቀ ካብ አእላፉን ቅዱሳን መጸ ምስ አእላፉ ማለት አእላፉ ቅዱሳን መጸ ካብ የማናዩ ናይ ሕጊ ሓዊ ወጸሎም ናይ ሕጊ ሓዊ ወጸሎም እዚኦም ሕጂ መን ይንድሕሪልና ኣብ ዘዳግም 33 ቁጥር 2 ጥቅስ 2 ተዛረቡ ናይ መጨረሻ ንደቂ እስራኤል ሓደ ካብቲ ኣምላኽሲ በዚ ክባርኾኩም ኢሉ ይተገሊጹ ኣብቲ ናይ ቀዳማይ እንታይ ይብል እግዚአብሔርስ በዚ ከም ዝባርኾም ይነገር እንታይ ዓይነት ምብራኽ እዚ በለ ድማ እግዚአብሔር ካብ ሲና መጸ ካብ ሲዕር ድማ ተላዓለሎም ካብ ከረን ጳራን አንጸባረቀ ሕጂ ካብ ሲና ናይ ሙሴ እዩ እንደገና ካብ ከረን ጳራን ከዓ ካብ ፓራን ዝሓለፈ ግዜ ፓራን ንሪኦ ነርና ናይ ከረን ፓራን ከዓ እቲ ኣብ መካ ዘሎ ጎቦታት እዩ ናይ ፓራን ዝብሎ ዘሎ ማለት እዩ አንጸባረቀ ካብ አእላፍ ጀበል ኑር ከዓ ተባሂሉ ድሓር ተፈሊጡ ማለት እዩ እሱ ካብ ከረን ፓራን ሕጂ ኣበይ ዘሎ ማውንቴኒ ኣብ መካ ዘሎ እዩ ኣብ መካ ከም ዘሎ ዝሓለፈት ቅድሚ ካላይቲ ብዛዕባ ፓራን ጥራሕ ተዘራሪብና ነርና ፓራን ስለዚ እዚ ፓራን እዚ ወይ ፓራን ኢልዎ ዘሎ ኣብ ካልእ ቦታታት ከም ዘይኮነ ማለት እዩ ምክንያቱ እስማኤል ኣጋርን ኣብ ፓራን እዮም ነይሮም ስለዚ እስማኤልን ኣጋርን ኣብ መካ ስለ ዝነበሩ ብኡ ከዓ እቲ ቦታ ዳዓመረ ኸይዱ ማለት እዩ ሕጂ ናብ መካ ተባሂሉ ማለት እዩ ካብ ከረን ጳራን አንጸባረቀ እንታይ ዘንጸባረቀ ካብ አእላፍ ቅዱሳን መጸ እዚኦም ሰሓባ ንመጀመርያ ከኣቱ ከለዉ አእላፍ ቅዱሳን ሒዞም ንመካ ከኣቱ ከለዉ ማለት እዩ ካብ የማናይ ናይ ሕጊ ሓዊ ወጸሎም ናይ ሕጊ ሓዊ ሕጊ ሒዙ ስርዓትን ሒዙ ከም ዝመጸ ከኣኒ ብየማናይ ሕጊ ሒዙ ከም ዝመጸ ከዓ ይዛረብ ማለት እዩ ስለዚ ኣብ ኢየሱስ በዓሉ ዝገለጾ እንድሕሪኢና እውን ኣብ ዮሐንስ 4:19 እንታይ ዝብል ሓንቲ ሰበይቲ መጽያ ንኢየሱስ እንታይ ኢላቶ እታ ሰበይቲ በለቶ ጎይታይ ንስኻ ነቢ ምዃንካ ርኢ ኣለኹ ኢላቶ ንኢየሱስ እንታይ ኢላቶ ሓንቲ ካብቶም ደቂ እስራኤል ማለት እያ እስኻስ ነቢ ምዃንካ ርኢ ኣለኹ ኣቦታትና ኣብዚ ኸረን እዚ ሰገዱ ማለት ኣቦታትና ሳብዚ ጎበዚ ኮይኖም ሰጊዶም ንስኻትኩም ግና እታ ክስገደላ ዝግባእ ስፍራ ኣብ ኢየሩሳሌም እያ ኢኹም እትብሉ ኢየሱስ በላ ሕጂ እሱ እንታይ ኣብዚ ሕጂ ንሳውን ምስኡ ተዘራረባላ ግን መልስና ኢየሱስ ሕጂ ረኣይዎ ኣብዚ ኣቦታትና ኢላሳ ኣብዚ ኸረን እዚ ሰገዱ ንስኻትኩም ግና ክስገደላ ዝግባእ ስፍራ ኣብ ኢየሩሳሌም እያ ኢኹም ትብሉ ኢላቶ ንኢየሱስ ኢየሱስ ከዓ እንታይ ኢልዋ ኢየሱስ ከዓ በላ ኣቲ ሰበይቲ ኣብዚ ኸረን እዚ ወይ ኣብ ኢየሩሳሌም ዘይስገደሉ ጊዜ ክመጽእ እዩ ይብላ ማለት እዩ ኣብ ኢየሩሳሌም ይኹን ወይ ከኣኒ ኣብ ዝኸረን እዚ ስኒ ዘይስገደሉ ዘመን ክመጽእ እዩ እዚ ሕጂ ንመን ተዛረቡ او حج اي سجدنا له معناتي اتوم يهوداوያን ካብኦም እቲ መንግስቲ ኣምላኽ ስለ ዝኸለ ኣብይ ክስገዳ ስለዚ ኣትሰበይቲ ኣብ ዝኸረን እዚ ወይ ኣብ ኢየሩሳሌም ነቦ ዘይስገደሉ ግዜ ከም እትመጽእ እመንኒ ንስኻትኩም ንዘይትፈልጥዎ ኢኹም ትሰግዱ ንስኻትኩም ንዘይትፈልጥዎ ኢኹም ትሰግዱ ንሕና ግና ምድሓን ካብ ኣይሁድ እሞ ንእንፈልጦ ኢና ንሰግድ
أملاخ منفسيو أتوم زسجدوا دما بمنفس بحق إنك سجدوا يجبوهم أبو خمس بولو سجدتي يوز دليمو أتوم ناي حق سجدتي نبو بمنفس بحق إنك سجدوا زسجدوا ساعات كتمتسي إياه نسخة حجي إياه يبل مالتي تلزي نسو تناي مجرشة نبي عبدك إسرائيل سلزي نبرة بدحر زجن أو أبناء ماتيوس نحر كدنا بدحر زي سلزي نقرم تامنجس أملاح كباحتكم كتو سريع نزسر حلا نزفري الله هزبخا كتو وهابيا يلومي سلزي نعا نزا إسرائيلاوي تنتاي بلا أبز زيت سجدوا له جيزون كمتيو كباهم كخيد مالت منجس أملاح كباهم كخيدو أبزون زيت سجدوا له كمتيو قالوا أدجن أملاح زد اليوم نتي سجدان بحق زفتسمو بمنفسن بحق زفتسمو جن كم زمتيلو قاليس الله مالتي نزيا سبيتي سلزي بز مسألة انتاي نبلا لنا تصورنا عرب ازي نيرو تصورنا عرب مالتي كاب بوتا نابوتا اسلمنا دا تزرقح زخيت تصور زينا كله ابصحهم نبل نخيل مالتي سلازي ناي ماني تنبي نزبل مس عسرت شمونت زداقمت اساسيلو سلازخونه كريستوس ديخا تنحوتات زقربلهم نمدمدمتا زاكل كريستوس ديخا إلياس ديخا إتنبي ديخا إلهم سلست حطوق حطوهم كله نسوقن نزن سلست زين أنا أيكون كونيلو مليسو مالتي أنا يكون كونيلو مليسو لازم إتنبي الآمنيو زبلي حج زمت إتنبي لازم حال نبي دحري كتسق مهانو يزارب على مالتي دحري يسوسن دحري إلياسن مالتي لازم إتناي يهوداويان حطو كريستوس ديخا أيكون كونيلوهم ناي كريستوس كأتفلطوهم كريستوس أبز عالم ماتيو نسلست عامت خون مينسترنت ناتو غيرو قتلوا ويلهم كحزوا ويلهم سون انتاي لهم نابتا أنا زخلو كتحزني تخلونيهم كتمصوني تخلونيهم أي كألوكم منين أي كترخبون يلوم نيريوزي نالبات مستي ناي سقلت زبال قداي كنرينا سلازي نساتهم حزم زسقلوا وجن كال سبي نيرو تماساسي لهم يكلك عهمتي حجي زي فلطو زلوني إلياس ميتيدي أي مثلا كم دليتهم زجبرو كم أخاني يسوع كاني أي فلطون مالتي نخز زقتلو سبكن كالي إنيرو نتسخال سبكتيلهم سقيلهم مالتي بزم مخنيات حجي نايكروسوس قداي حليفو نسون عريقو مالتي عريقو خيدو إلياس كاني كيدو قدم متيسني سقيلهم يم حجي صبي وزلو برك أدم كيدو دليو غيروم يلو خاب أبناي ماتيوس 16 نغيرنا له مالتي سلازم ماني تعرف حجي اتنبي دي خاق بلو كله ماني تنبي يزبل سلازم اذ نبي زي بجكا نبي محمد كالق هو ناي كيلنيو اتنبي زبحال كاني حاده نبي زمت مخانو استتقسلا زابوتا زيا سلازم نتي ابزداقم 10 كابا حواتكم نبي كتسالكم يلو اب 10 اب 15 كتسالكم يلو استزاربو نعو زقلت اتي نبي ديخا اتي نبي اب موسى جزء كمص يتباهله مالتي وي تنغرو موسى كبحواتهم نبي كتسالو ميلو استنغر نسخا ديخا مالتي نسو جن ايكون كون لي يملسو بدحري زمصغن اتي بدحري زمص انكو نعو سانو كم ناتو سانون كم زي مأسر سأنا أي بقعني نعو كبل كله عابي زخونه نبي زمتص مخاني إزغلص مالتي اتي عابي نبي زمتص خا مدمدمتا ناي كله مدمدمتا نبي محمد صلى الله عليه وسلم خاتم النبي إلو القرآن مدمدمتا ناي نبياتي خا ناي نبيات مدمدمتا خا صخيلو مالتي الله سبحانه وتعالى سلازي بخمزي إيو نبي محمد صحف قدس زلو ولا سمومكو انت زي اللي حجي سموم كنت تفقه اذا سمزقن ببزح نجر زقلت نعوم مقلت زخون تزاربو نبيات ابتوج مصحف قدس ترفس لزلو نحنا نعو دا غورغورنا وشتو ندارأنا نوصو لنا مالتي منالبات او وشت بيت خريستيان زي فلت بوتا تحابيو كهلو خيليو كمتي زبولونا حسابات مالتي بعلاتهم كريستيان محمد زبلشم أو وشت بيت خريستيان زلو مخانو يزارو بين بعلاتهم سلازي إن شاء الله زمت زلو جيزون فلي زبلة
ሒዘልኩም ክቐርብ እየ ማለት እዩ ናይ ነቢ መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝምልከት ነገራት ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ዘሎ ብዕሙቕ ዝበለ ነገር ንምርኣይ ዝኣክል እዩ ስለዚ ዝኾነ ሓበሬታ ብዛዕባ እዚ መጽሓፍ ቅዱስ ተረኺብኩም ንዑ ምናልባት ኣብቲ ዘለኹም ቦታ ክትነግሩኒ ወይ ኢንፎርሜሽን ክትህቡኒ ትኽእሉ ኢኹም ብሓደ ኮይና ንሪኦ ማለት እዩ ስለዚ ክቡራት ተኸታተልቲ ናይ መደብ ቴሌቪዥን ሰላም በዚ ናይ ሎሚ መዓልቲ ወዲእና ኣለና ንዝቕፅል ወይ ከዓ ንዝመፅእ ዘሎ ሰሙን ክሳብ ንራኸብ ደሓን ኩኑ አሰላሙ ዓለይኩም ወረሕመቱላሂ